باز وش ماما جاڑوک ءِ توار ءَ، باز خوبصورتیں صوتے ات۔ انگریں زرد ءَ مروچی پدا پاہار مکن، ارسی ہندو کئی بے مناں بے وار مکن۔ شرپداراں، عطا شاد ءِ حوالہ ءَ گپ مجلس بوگا ایں۔ تو ما علی چراگ تئی نیمگ ءَ رویں کہ چی سرپد بے، آئی ءِ غزل ہم وتی جاگہ بے مثال انت، تو آئی ءِ نظم و لچہانی ہوں درور بے مثال انت، تو اے حوالہ دوئینانی غزل و نظمان دوئیں نیمگا چیزی گپ بجنی بابت۔ عطا شاد اصل ءَ بندر ءَ واز و تقریر و گشتانک ءِ شاعر نہ ات۔ عطا شاد ءِ شاعری ءَ را پمشکا لس مہلوک سرپد نہ بی۔ جی۔ تو عطا شاد ءِ شاعریت ءِ کہ ہما کہ ریکوائرمنٹس استگ ات، ہمایاں پیلو کنگ ءِ، سرجم کنگ ءِ باز جہد کتگ۔ تو پمشکا عطا شاد ءَ را لس مہلوک سرپد نہ بی۔ تو عطا شاد ءِ شاعری ءِ توکا پدا ہمے خاصیت ہم استگ ات، ہمے سکت و قوت استگ ات کہ آئی شعر باز رندا بتل جوڑ بوتگ۔ ہاں، بتل جوڑ بوتگ۔ نوں یک شعرے کہ بد ہمائیں کہ منی مرگ ءَ پد کئیت، منی قبر ءِ سرونا نالی۔ ہاں۔ نوں اے شعر ءَ تو گندے تو شک بتلے جوڑ بوتا۔ ہاں۔ یا کہ مکار مسک مگوش، جور آسمی نگوشاں، چراگ شپ کدگا، روچ حاکمی نگوشاں۔ اے شعر ہم تو شنو بتلے جوڑ بوتا۔ ہاں۔ اے عطا شاد ءِ ہما کمالات تاں، اے آئی ءِ کرے رہیں، آئی کرے بودشت و جوہر استاں کہ آئی ءَ اے رنگیں شعراناں پدا بتل ہم جوڑ کو۔ باز جوان۔ نوں مارا چیزے اشکنائیں۔ عطا شاد ءِ شعرے۔ جی شرپدار، عطا شاد ءِ حوالہ ءَ گپ مجلس بوگا انت، تو مئے پروگرام گڈسرا سر بوتا۔ نوں گڈسرا۔ جی۔ پدا فقیری ءِ بے ساری ءِ پدا کپتا۔ اے بادشاہ ہوں وتی گاری ءِ پدا کپتا۔ درا مدے کہ ترا عزت و شرف بخشی۔ وتی ہما کہ تئی واری ءِ پدا کپتا۔ اے کپتکار نہ لوٹی پدا کہ قہر بہ بی۔ واہ۔ گریب پرچیا سرداری ءِ پدا کپتا۔ واہ واہ۔ بگند وہدا کہ زر و طلا ءِ پوشاکیں، چہ درت شال ءِ براہداری ءِ پدا کپتا۔ عطا منا اے گیابان ءِ درچکی ساہگے بس۔ واہ۔ واہ واہ۔ عطا منا اے گیابان ءِ درچکی ساہگے بس، لوار چون منی ناری ءِ پدا کپتا۔ چہ کمال۔ پدا فقیری ءِ بے ساری ءِ پدا کپتا۔ باز جوان۔ نوں افضل مراد گوں تو ایں۔ واہ واہ۔ مئے پروگرام ءِ آخری گڈسریں، تو چیزے گپ جنے، چیزے نظمے اشکنائینے۔ جی۔ عطا بھائی یک دگہ کارے کرتگ کہ عطا بھائی بدی بلوچی شاعری ءِ آئی وزن، آئی تراکیب، آئی الفاظ کہ استیں آ اردو ءَ داتا۔ ہاں۔ اے مزنیں گپے۔ مزنیں گپے۔ ایشی نوں یک کسانیں نظمے، یک ڈرامہ ادا چلت، دشت ڈرامہ، عابد علی جوڑ کرتا۔ آئی تھیم سانگ ہے آئی سرا۔ ہاں، ہاں۔ عطا بھائی شاعری کہ استی ڈرامہ سرا چلت۔ عداوت کے پہاڑوں پر، ہاں، ایشی عنوان ہے۔ عداوت کے عداوت کے پہاڑوں پر۔ کوئی پیغام اترے گا محبت کا تو نفرت کی چٹانیں سبزہ پہنیں گی مروت کا۔ واہ واہ۔ محبت کے سفر پر کھول دے گا راستے سارے۔ واہ۔ عصائے موسوی کے سامنے قلزم کدورت کا، میں اپنے پیاس کے قدموں سے ناپوں گی کہاں تک ہے۔ باز وش، باز وہ صحرا دشمنی کا، دشت لامحدود نفرت کا، کہ جس سے چشمہ پھوٹے گا۔ واہ واہ۔ کسی معصوم ایڑی سے ازل سے تا ابد سارے پیاسوں کی ضرورت کا۔ باز وش۔ عداوت کے پہاڑوں سے کوئی پیغام اترے گا محبت کا۔ باز وش۔ واہ جی، واہ۔ اش ات افضل مراد کہ عطا شاد ءِ حوالہ ءَ خوبصورتیں نظم اشکنائینتے۔ ہمے وڑا شرپداراں، عطا شناسی حوالہ گپ بوگا کہ حوالہ انگت کار کنگ ءِ ضرورت ایں۔ عطا شاد پرچہ کہ فن و آرٹ ءِ حوالہ یک بے مثالے ءَ، تو آئی ءِ شاعری ءِ توکا ما لبز ات، ہمے خوبصورتی کہ ہمینچو استیں، آئی مقصدیت وتی جاگہ ہم استیں گوں، و آئی ءَ اردو شاعری ءِ توکا لبزیات، خوبصورتیں لبزیات ہم داتا، و چہر و شبین ہم داتا، ہمے وڑا بلوچی ہم داتا، مطلب نوکیں لبزانی گیشی اردو شاعری سرا کتا۔ یا اردو ءِ مزن نامیں شاعر ہم اے منتا کہ عطا شاد ءِ اردو ءِ سرا بازیں احسان استاں، تو لازم ہمے وڑا بلوچی ءِ حساب ءَ بچارے تو دراہیں پہلو بہرانی بچارے تو عطا شاد بے مثال انت تو بے درور انت۔ افضل مراد، شمئے لک منت کہ شما وتی بے بہائیں وہد کشے، مئے مراگش تو علی چراگ تئی ہم باز باز شمئے وجہ ہم منت بار، شما ہر وقت۔ شرپداراں، عطا شاد ءِ حوالہ ءَ اے گونڈیں گامے ءَ، مطلب عطا شاد مزنیں شخصیتے، آئی کار باز آں کہ ما کمیں وقت ءَ گوشت نہ کنیں۔ گوں ہمے دانکاں مروچی مراگش ءِ کمکار، سوجکار کلیم اللہ بلوچ و انجینئر محمد قاسم، منظور بلوچ ءَ و وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔